La correction des ondes nucléaires d'examen national 2015 rattrapage. On parle les données. L'exercice 2. L'exercice comprend 5 questions. À chacune, on a proposé 4 réponses recopiées sur la copie. Le numéro de la question et écrire à côté la réponse juste. Parmi les 4 réponses proposées sans aucune justification. Les ondes. Pour déterminer la célérité de propagation d'une onde le long d'une corde, le professeur de physique demande à l'un des élèves de produire un ébranlement à l'une des extrémités d'une corde horizontale et en même temps, il demande à un autre élève de filmer la séquence à l'aide d'une caméra numérique réglée sur la prise de 25 images par seconde. يعني كتاخد 25 فوتو في كل ثانية. Une règle blanche هاي في الشكل عندنا هنايا هالريجل فين هي مزيان. De longueur 1 mètre طول تاع 1 متر a été placé au voisinage de la corde comme échelle de mesure. Après traitement informatique avec un logiciel convenable, le professeur choisit parmi les photos obtenues les photos numéro 8 et numéro 12 figurent ci-dessus. Pour les études et les exploits. Question 1. La durée delta t séparant la prise de 2 photos numéro 8 et 12 de l'onde A. مزيان. شوف معي يا اخوان هنايا مسائل سهلة. عندنا الفوتو 8 9 10 11 12. شوفوا معي هنايا. عندنا 1 2 3 4. إذا عندي 4 فوتو اللي كاين هنايا. ردوا معايا البال. 4 فوتو ou bien 4 ايماج فيهم واحد دلتا تي. متفقين معايا هنايا. وعندنا 25 فوتو فيهم واحد المدة اللي هي 1 سكوند. متفقين معايا هنايا. إذا دلتا تي اش غتساوي؟ غتساوي 25 باتيش ou bien 4 ندير العلاقة الثلاثية 4 divisé par 25. Après calcul, on trouve que delta t égale 0,16 secondes. إذا البروبوزيسيون صحيح هو دلتا تي هاي فين هي. مزيان. هذه هي الميثود اللي درناها هنا. درنا العلاقة الثلاثية خاص غير تعيق بديك ربحت لي فوتو هنا في كاين الإشكالية. مزيان. نحيد بدا هادشي هنايا غيبقى مساحة مني غوتيغي ونمسح هادشي هنايا. هذا كيستيون 1. الكيستيون 2. La distance d parcourue par l'onde pendant la durée delta t est واش 2 ولا 0.5 ولا 1 ولا 1.5. مزيان. شوفوا معايا الاخوان الفوق في ليماج اللي عندنا او في الفيغور اللي عطينا. هذه الفوتو 5 هذه الفوتو 12. لا ديستونس بيناتهم من الاول حتى الاول هذا اسمها هي الغيقل اللي عندنا هنايا. اذا لا ديستونس دي كتساوي 1 متر هو الطول تاع ديك الغيقل. ها هو الجواب الصحيح 1 متر. دابا بغاو لا فيتاس اللي عندنا هنايا. باش كنحسبوا لا فيتاس عندك لا ديغي وعندك لا ديستونس. اذا الكيستيون 3 تاع هو ساهل. في ايغال لا ديستونس سور دلتا تي. لا ديستونس هي 1 sur 0.16. شحال غتساوي عندنا 6.25 متر بار سكوند. إذا الجواب صحيح هو هذا. إذا البارتي لي زوند كانت ساهلة. أوكي ندوز البارتي تاع النوكليير. ولا تنساوش الإخوان هاد لو روج كيبوج راه كتحيد الشقيقة. ندوزو البارتي دو نوكليير نقراها. لو نوايو دو بولونيوم PO 210 84 se désintègre en un noyau de plomb
بي او. عفوا كاين خطأ هنايا، نتمنى انكم تصحوها تما عندكم، لان السيد اللي ترجم هاد الشيء هادي غتكون 206.82 غتكون بي بي البلون ماشي بي او. Question 4. Au cours de ces désintégrations, il y a émission d'une particule sous la forme واش الفا ولا نوترون ولا الكترون ولا بوزيترون. هنا سهله، انا ما ندير والو، غندير غير الوات سودي وندير الرياكسيون. عندنا بي او ايكال عطينا بي بي بلس واحد البارتيكول اللي هي انكوني. اذا هنايا دوس هادشي كدير في الوسط، لان هنا كتختار غير الجواب صحيح. هنا غتكون عندك وهنا زايد. مزيان شوفوا معايا 210 كتساوي 206 بلس 4. اذا هنا عندنا 4. 84 كتساوي 82 بلس 2. هادي الزيد راه هادي راه زيد ماشي 2، غير من نحسبو نلقاها 2. شكون البارتيكول اللي عندها 4 وعندها 2؟ هي الهيليوم. اذا بارتيكول الفا. الجواب صحيح. غادي ندوز للكيستيون 5. الكيستيون 5 لو روج كي بوج. حيدي من هنايا اجي هنايا نكمل. On considère un échantillon radioactif de polonium-210 de demi-vie T1,5. Son activité initiale est A0 et son activité à l'instant T est A. À l'instant T égale 3 T1,5, le rapport, بغاو هاد الرابور s'écrit sur la forme. حنا اش كنعرفو كاين واحد العلاقة في الدرس أن A à l'instant نسمي A1 هي l'instant T1 égale A0 l'exponentielle moins lambda T1. هما بغاو الغابور شحال كيساوي A1 sur A0 كتساوي l'exponentielle moins lambda T1. أنا غادي نعوض l'exponentielle moins lambda هي ال ln2 sur sur T1,5 و T1 حسب ما عطاونا هي 3 T1,5. هي فين عطاوها لينا عوضتها. غنسامبليفيي باش غتمشي ليا T1,5 مع T1,5 مزيان. وبإمكاننا دابا نستعمل غير الآلة الحاسبة ونحسب، ولكن أنا بغيت ندير شوية الماط. هي موان الآلين 3 الآلين تاع 2. هاديك موان 3 غتدخل داخل غتولي هي الآلين 2 موان 3. الآلين مع ليكسبونونسيال اللي تلاقاو كيحيدو بعضياتهم مشاو، غتبقى هي 2 على بويسونس موان 3 اللي هي 2 على بويسونس 2 على بويسونس 3 اللي هي 1 sur 8. إذا البروبوزي الصحيح هو 1 sur 8. متفقين مع هنايا؟ وكتكون النوكليير سالات. وهاد المسائل اللي كاينة إخوان جيم الله يرضي عليكم والسلام عليكم.